هؤوله اوجالدی. علی، اوره‌ییمین دردینه جانیم قوربان، علی، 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 نئجه‌دین، علی؟ شعله اوجالدی، یاندی در بیت سرمدی. زهرا دا پشت درده دایاندی، چکیلمه‌دی. وئردی تکان او درگهه نامرد روزگار. دوشدو نه صورته گؤر علی ایسته‌ین نگار. عذر ایسته‌ییرم، سؤزو ائله‌دیم پرده‌سیز بیان. محسن شهید اولوب، ننه‌سی اولدو نیمه جان. پامال ائدیبدیلر قول زیبای احمدی. سن یالله اونا باخ، باشیوا دولانما بالا. گؤر نه گؤزل آغلاییر. بورادا آخی الان هئچ بیلمیر کی، علی زهرا، بلی، محبت، محبته ذاتی‌دیر دای بورا باخ. گؤر نه جور آغلاییر الله. پامال ائدیبدیلر قول زیبای احمدی. لعیا یوخ ایدی، فضه‌نی امداده سسله‌دی. فضه یئتیشمه هراییمه، وار آیری منظره. قارداشی اولمایان باجینی ییخدیلار یئره. زهرا دئدی: «گل زینبه. قیزیم، ایلشمه ائوده، دور گل بالا.» زهرا دئدی: «گل زینبه. آی طفل بلاکش، بالا، باخ بو قاپییا. خیمه‌لری یانماغین اؤرگش، بالام، لای، لای. ای وای بالام، ای.» بالا، بیر گون گله‌جک قانلی بیابانه بو آتش. بالا، قانلی بیابانه بو اود دا گله‌جک، بالا. او کی اولده دئدیم، سهم ائتمه حسین آیری‌دیر، کل بشر آیری. علی جان، قاپی اویاندیرماغا 300 نفر گلیبلر. دوزدور، علی، 300 نفر یازان یوخدور. 300 نفر. آمما حسینین خیمه‌سینی یاندیرماغا 30 مین نفر گلیر. زینب بئله باخدی او یانان خیمه‌لره. آی ننه، آی ننه. ننه، قاپیمیز اودلانان گوندن، ننه، اود مندن ال چکمیر. الله اکبر. ننه، بیر دنه فرقیمیز وار. اونو دئییم، من قورتاریم، چوخ معذرت ایسته‌ییرم. چوخ یوباتدیم، باغیشلایین بو خسته سینه ایله، چوخ عذر ایسته‌ییرم. هامینیزدان، اوشاقلی، بؤیوکلو. ننه، بیر دنه فرقیمیز وار، ننه. ویریلاندان سونرا سن منزلیوه گلدین، آنا. دوغرو دئییر ده. زهرانی ووردولار، قاپیسی یاندیردیلار کی، ائوینه گلدی یا یوخ. ویریلاندان سونرا سن منزلیوه گلدین، آنا. خیمه‌لر یاندی، ائویم یوخدور. ننه، گئدیم من، آی آنا. آی آمان، آی آمان، ای. خیمه‌لر یاندی، ائویم یوخدور، گئدیم من. آی آنا، ننه، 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 ننه. گؤزل ننه، گؤزل ننه. گئجه یوخوما گل ننه. سفره‌میزین دوزو ننه، آی ننه، بختیمین اولدوزو ننه، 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 گؤزل ننه، گئجه یوخوما گل ننه. جفادا شمر دمی ووردو قنفذ دالییا. جفادا شمر ائده‌نی ووردو قنفذ دالی‌یا. یئنه ده فاطمه داده چاغیردی مولانی. هه، هر آینه چاغیرا زینبین کیمی واریدی؟ هر آینه چاغیرا، خیمه‌لر یانی، زینبین کیمی واریدی؟ اشاره سؤز دئییرم، ائیله نوحه عنوانی. کیمی چاغیردی خانیم؟ چاغیردی هارداسان عباس، گل باجین الینی. ابوالفضل، گل باشیوا دولانیم. فقط بیر جمله ایسته‌دیم. عریضه وئرم. چاغیردی هارداسان عباس، گل باجین الینی. یئری وار ایدی نهرین اوسته او قولسوز جنازه‌دن بئله سس گله. منی باغیشلایین، اوستاد، منی باغیشلا، بؤیوکلر. دئدی زینب، گول عؤمرو کیمی کاش تیکانلار دا سولایدی. هه، یا بیر ده حیات آلماغا پیمانه دولایدی. باجی، کاش سن وورولاندا بو قولوم سالم اولایدی، آی زینب. بیر اوجا دئنن حسین. خدا در عالم کونین بر پیغمبرش نازد، ولی پیغمبرش در مکتبش بر حیدرش نازد. دو عالم بر علی نازد، علی بر همسرش نازد. دو عالم بر علی نازد، علی بر همسرش نازد. علی و همسرش زهرا به زینب دخترش نازد. علی و همسرش زهرا به زینب دخترش نازد. علی جان، شب شام غریبانیندی، اما بالالارین ائوینده، دوزدور، اما حسینین شام غریبان. یاریسی یانان خیمه‌نی زینب قوردو. یاریسی یانان چادیری قوردو. علقم کناریندا چون ابوالفضلین جنازه‌سینه یوخ ایدی. فقط ننه‌سی زهرا گلدی، او یارالی باشی باسدی باغرینا. ایکی بند شام غریبان، اگر چیراقلاردان، اگر چیراقلاردان، چوخ معذرت ایسته‌ییرم، والله. چوخ باغیشلایین. ایکی بند، اوچ بند معذرت ایسته‌ییرم. چونکی شام غریباندی، قادی اوی الله شاد اولون. زهرا گلدی. آی، یاسینا، علی‌نین یاسینا گلنده قرآنا آند اولسون. آقا نئجه کی بویوردو. بونلار گلمه‌گونو هئچ حساب ائله‌مزلر. سن منیم تاییم دئییللر ها بونلار. بونلاری یاخشیلیق، یامانلیغا یاخشیلیق ائله‌ینلردیلر بونلار. بونلار اینساندان کوسمه بیلمزلر، قرآنا آند اولسون، کوسمه بیلمزلر. شمرین اؤزونه دئدی، دئدی: «باشیمی کسمه کی سنی حلال ائله‌ییم.» شمره دئدی: «یا ابا عبدالله، شمرده نه سوچو یوخ، والله قرآنا آند اولسون. حسین، سنی یانینا وئریرم، ننه‌ن زهرا.» آقا اؤزو بویوردو، آناز دونیادان گئدیب دوزدور. سنی یانینا وئریرم آنانین روحونا. نه منی ایسته‌سم الان وئررسن، ننه‌نین روحونا آندا وئرسن. استغفرالله، استغفرالله. امام زمان، یعنی، سن او مندن اسکیک، امام زمان سنی ننه‌ن زهرا. یارالی باشی بئله باسدی باغرینا، بالام لای لای.